بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر رەھبىرى پەرھات يورۇڭقاش ئەپەندىم، مەن بىر ئىككى كۈننىڭ ئالدىدا سىزنىڭ بىر سۆھبىتىڭىزنىڭكى بىر مۇشۇ سۆزىڭىزنى بىر ئاڭلاپ قالدىم. ئەمدى ھازىر بەزى شارائىتنىڭ چەكلىمىسى، بەزى شارائىتنىڭ ئېھتىياجى تۈپەيلىدىن بەزى تەشكىلاتلارنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان دەپ قۇرۇلدى، بەزى تەشكىلاتلارنىڭ ئىسمى ئۇيغۇر ئىسمى بىلەن قۇرۇلدى. ئۇيغۇر ئىسمى بىلەن قۇرۇلغان ھېچبىر تەشكىلات بۇ ئۇيغۇر مىللەتچىلىك قىلىپ، باشقا شەرقىي تۈركىستاندىكى يەرلىك مىللەتلەرنى چەتكە قاققان بىر ئەھۋالنى كۆرمىدۇق ۋە ئۇنىڭغا شاھىت بولمىدۇق. ئەمما بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن ھازىرغىچە ھېچبىر شەرقىي تۈركىستاندىكى يەرلىك خەلقلىرىدىن ھېچبىرىنى چەتكە قاققىنىمىز يوق. چەتكە قېقىشىمىزمۇ مۇمكىن ئەمەس، ئايرىمچىلىق قىلىشىمىزمۇ مۇمكىن ئەمەس. چۈنكى بىزنىڭ قۇرۇلتاينىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ خانىمى قازاق تۈركى. مېنىڭ خانىمىم، مەن قۇرۇلتاينىڭكى تەشكىلات ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى، مېنىڭ خانىمىم ئۆزبەك. بىزنىڭكى قۇرۇلتاينىڭكى كاتىپى دوكتور ئەركىن ئەمەتنىڭكى خانىمى تۈركىيە تۈركى. مۇشۇنداق بىر-بىرىمىز بىلەن گىرەلىشىپ كەتكەن. ئەگەرچە بىز ئۇيغۇر مىللەتچىلىك قىلساق، بىز ئۆيدىمۇ خانىملىرىمىز ئاش-تاماق قويماي ئاچ قويىدۇ بىزنى. بۇ سۆزىڭىزدە سىز ئەڭ ئاخىرقى سۆزىڭىزگە كەلگەن ۋاقتىدا، مېنىڭ خانىمىم ئۆزبەك، دولقۇن ئەيسانىڭ خانىمى قازاق، ئەركىن ئەمەتنىڭ خانىمى تۈرك. بىز بۇنى ھازىرقى پەيتتە بىز ئۇيغۇرىستان دېگەن بىر سۆزنى قىلساق، بىزنىڭ ئاياللىرىمىز بىزگە ئاش-نان بەرمەي ئۆيدىن قوغلىۋېتەرمىكىن دېگەن سۆزنى قىپسىز. مەن بۇنى تۈنۈگۈن، بۇرۇن كۈن، ئىككى كۈن ئالدىدا ئاڭلىدىم. بۇ سىزنىڭكى بىر سۆھبەتتە بولغان سۆزىڭىزكەن. مەن شۇنى سىزگە ئېيتماقچى، پەرھات يورۇڭقاش ئەپەندىم، سىز ھازىر بىزنىڭ مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ ئۇيغۇرغا بىر ئۇلۇغ بىر ئۇيغۇرىمىزنىڭكى نامى بىلەن ئاتالغان بىر قۇرۇلتاينىڭكى بىر رەھبىرى بولۇۋېتىپسىز. شۇ رەھبەر بولۇش سۈپىتىڭىز بىلەن سىز بۇ سۆزىڭىزگە قانداق دەپ جاۋاب بېرىسىز؟ قانداق دەپ بىر چۈشەندۈرۈش بېرىسىز؟ ئەمدى سىلەرنىڭ ئاياللىرىڭلار ئۆزبەك، تۈرك، قازاق بولۇش بىلەنلا بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر دىيارىمىزنى پۈتۈن تۈرك مىللىتىگە ئۈلەشتۈرۈپ بەرمەكچىمۇ ياكى بولمىسا باشقا بىر نىيەت بارمۇ؟ ئەمدى سىزنىڭكى بۇ سۆزىڭىزگە قارىتا مەن دېگەن جاۋاب. قېنى سىز بىر خەلققە بىر جاۋاب بېرىڭ. پەرھات يورۇڭقاش ئەپەندىم، بىزنىڭ ھازىرقى پەيتىمىز بەك مۇھىم بىر ھالقىلىق پەيت. بىز خەلقنى قۇتۇلدۇرمىساق بولمايدۇ. بىز ئۆزىمىزنى قۇتۇلدۇرمىساق بولمايدۇ. دۇنيا بىزگە نەزەر سېلىۋاتىدۇ. بۇ مىللەت يەنە شەرقىي تۈركىستان دەپ تۇرۇۋالامدۇ ياكى ئۆزىنىڭ كىملىكى بىلەن ئوتتۇرىغا چىقامدۇ دەپ. بۇنى دۇنيا ئېتىراپ قىلغان بىر نام. ئۇيغۇرنىڭ نامى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا ھۆكۈمىتىمۇ، ئامېرىكا پىرېزىدېنتىمۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ كىملىكى بىلەن بىز ئۇيغۇرغا بىر قانۇن ماقۇللاپ بەردى. شۇنىڭ ئۈچۈن بىز يەنە شەرقىي تۈركىستان دېگەن بىر ئاقمىغان بىر نام ئۈستىدە، خاتا ئاتىلىپ قالغان نام ئۈستىدە چىڭ ئېسىلىۋالىمىزمۇ ياكى بولمىسا ئۆزىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، خەلقىمىزنى ھۆرلۈككە چىقىرىش ئۈچۈن ئۇيغۇرغا مۇستەقىللىق دەپ ئاتايمىزمۇ؟ مۇشۇ ئۈستىدە سىز بىر خەلققە بىر جاۋاب بېرىڭ.